گئے ہارورڈ یونیورسٹی انڈر ریسرچ کت تھ ذہنس اندر ہارورڈ یونیورسٹی واشنگٹن ڈی سی اندر یہ زبردست فیمس یونیورسٹی یہ گرا اکس نمبرس پہ گرا دمس نمبرس پہ یہ روزان اپ ڈاؤن گسان یا اخ نت ز نت ترے یہ کس یونیورسٹی آلڈس من گس نمبرس پہ آ اتک سٹوڈنٹ کتیا بریلینٹ آسان کتیا قابل آسان بہرحال اتہ آئی اخ ریسرچ کرنا لکن پہ طالب علم پہ استاذن پہ پروفیسرن پہ تمام ڈاکٹرن پہ یہ طالب علم آمت یت ریسرچ کرک ات درو اخ نتیجہ ریسرچ کرن وول پان ڈاکٹر ونان ان پہ اچھے ریسرچ کر تر منتیا تم تو پت کن امریکہ صدر بنمت تر منتیا تو یہ ناساس من سلیکٹ گئے پہ تروک زون پہ قدم یعنی زون پہ کھت تم امی ہارورڈ یونیورسٹی ہند سٹوڈنٹس ات منتیا تم سٹوڈنٹس تو یمو اخ انوکھی انوینشن کر دنیا من یعنی نئی نئی ایجادات کر ات منتیا تم تو چور کر رٹک کتیا تم تو قتل آئی کرنے کتیا تم تو پنس پانس زور خودکشی یعنی خودکشی کرک مختلف پہلوان پہ آئی نظر تراؤن اور آخر کار اس تمو پتہ ریسرچرو اخذ کور سہ کور یہ کہ 95% پانچ نمت فیصدی وچ اس سہ انسان خوش سہ انسان وچ اس زندگی اندر بہترین خوش تو خوشحال زندگی گزاران یم پنس رشتس اس اہمیت دژمچ یہ اس پنن رشتہ دارن واتان اس پنن